Rojbaş, Kurdistan, Rojbaş, binerin hejav delal carekedinj, bajari qamşlon, peş beriyonin. Tamaşavarin hejav okum duzanin Kurdistan bigişti u rojava bi taybet. Dinava pevajoyeke, diruki u hestiyara derbast be. Jvoy ko gale kurd carekedin li berpelin siyaseti nav devleti u herimi tekneçin, u jiyana karas lgori jiyana meya iroyi bijin, pevusiyawan wak herkesi be elm zanus li kolin u li gerinye heye. Jvoy veyeke, gelek navend li herimin me avabun. Yek juan navendan jî mijara xeleka me ya îroyê. Navenda Roj Ava ya lêkolînên stratejîk. Mêvanên me jî endamên wên ên hêja û delal hûn bi xêrê hatin. Spas. Mamoste Taha Xelîl, endamên erelesê tu bi xêrê hatî. Sersalas çav. Gelekî bi xêr. Mamoste Munzir Mihemed tu jî bi xêrê hatî. Sersalas baş bû. Mamoste Taha, di serî de hin erelesê nas bikin. Gelo ev navenda hanê, yanî di 12 maha 12 di 2012 de hatî ava kirin. Yani çi qisî hewcedariya me pê hebû heta hat avakirin ev navend? Spas ji bo vê derfeta ku weda navenda me ku em karibin hinkî ser wêna biaxivin hinkî bidin xuyanî kirin ev navend çi. Yani di şoroşa ku di Rojavayê Kurdistanê di pêk hat yan jî rabû, di wê demê de bi rastî em me dest pê kir ji netişkî, ji sifir yani. Em حاجته هر تشتی بونه یعنی تنی نوند کلو حاجته وقت بیج جان اد بیج نزنم مرو مال که اواد کد بیج درزیه حتی نزام حتی بروشا یعنی لبام اد بیج شورش ده وقت بگوت جبرکو ما دست بیکرو ت بنگه لبام ات نبو هر تشت دوابو کو جنوب را اواد کن یعنی سازیم گوهاتن اواد کردن شو gelek bun yek jiva saziya me dît ku hewceyî em hewcenê yan jî gelê me bi hewceya tişkiye ku navendik lêkolînê hebe. Em çend kesên ku yanî di vê mijarê de wek bi eleqedar bûn gihan hev fikirîn me gelek pirs kirin, me gelek şêwir kir bi gelek kesên ê ku xwedî xibret û tecrîbe bûn. Em gihan biryarkê me got yanî bê vê nabe. Ji bo wilo di wek niha we jî anî ziman di sala 2012 de me navendik ava kir rastî de yanî avakirina wêna wek tişkî ecêb bû yanî netket serê geleka di gelek kes hebûn jî me ji wan dixwest digot hûn çawa tiştê stratejîk çêkin. Yanî ew fikra li ba xelkê ku Kurd nikarin stratejî bifikirin yanî Kurd tim xelk ji war siyaseta datînin xelk nazariye yani jî tuyriya din pêşiya wan me got na em ê ji xwe re kar bikin rastî belkî em nikaribin wek navendên dinyayê destpêkê de karkî bikin lê hêdî hêdî mirov dema ku imkanat derfetê dest me de ayn wilo yani li gor derfetê me li gor wê em xwe perwerde bikin em ê yani erib dibêjin dibê her tişt piştî zanînê sivike yani ne zehmet e her tişt jî ku mirov nizane bi zehmet عین اب بو مثلا بو ما افكر و چند اندامه يعني چند كسب و ادمه و روب رو ما كاري ما يجا ما بلان خداني ما بروجرام شوار داني و ما كار كر يعني ما مستد سبيك افكرنا و ناد تاني بزماني كردي ولا كولين دكرين عربي بيجن انجليزي و چند سمانه كار يعني اي ماده ده وقت بيجت بروجرام ماده بلان ماده كو سي زمان بن كردي عربي انجليزي بكيماسي اف حرسي زمان بن لی درفت نبون اندام که ماسیا انداما هشت کو ام ویدمی دعولا وینا ده تنی بزمان عربی یعنی جار نه هگه هنگ کجمر تشتک ورگران ده انگلیزی یعنی ولو ما تکر یعنی جی ورگراک شخصی ما چید کر جی مدین کردی ری لی وقت دست بیک ما همه بیش ما تنی به عربی چید کر کو وارک مها بو دمی نوینا دراسات کردی بو اوج بزمان عربی ما درست خست چند چلکی مکرن چند نشاط وک
مثلا انكيتا وك مثلا هجمارتنا قل احصاء يعني يعني ما كارني باشكر بداية يعني درياوي كاريري درياوي كوفاريري وكاري خدر تخصبيش ما كاري خدر تخصبيش ما نيفيس جي تيدت كرن وطبعا اي رابوري ما يمهانا هبون ما درت خصبين يعني بو كار يعني بروغرام كي ما تشيبو امسال ماشي يعني جالك سباس همستم زرم هناك بشين بينا بندي ناس بكن قالوا شن بشاب بكتي يعني سيستمك تشاواد نافا بشان دي تشاواد تكلياواد نافا برا هفدي ناج بو تكلين بش و چن بشن براسي هنك ر اوي نوي زانستينا يعني لحمي دبر نافند اللي كولين هي و تشتنجوينا بكتينا يعني وقت دبن بجيشتي اول هر دبرك جي اللي كولين هبا اللي كولين فكري دكن آلية وي ديروكي سياسي جواكي آبوري اندفع آلينا دا يعني بگشتی هف رواس بکتین و آلی این وی نگشتی جی یعنی تایبت مندی و هرمه و جیه کو ناوند لی وک ناوند دارو جوایی لی کلین استراتیجیک بشه این وی هری سرکه یک بشه لی کلینه ماسه وی هنه بشه آنالیزه یه ماسه وی هنه بشه راگهاندنه یه بشه دسته آوشانه و بشه تیکلیان و بشه هری داویجی ته بشه آنکت نها وقت بشه بشه رگهاندی مگلت بشه لیکولینه او جه چند ماسه هم پهته بکته ماسه ها یکه ماسه ها سیاسی آبوری جواکی یعنی هر گرین گرانی و کاری وان لسر و سه ماسیان پکده لیکولین وان دیروکی بن جاره جیه شنواران بجی حتی اف جی جاره جار بجاران پکده جبرکو چما آلی دیروک تایبت روشه که کرده تایبت هیا یعنی دیروک کرده هنه که تایبت هیا دوه ملی دا هنگرانی زیده تر دا آلی دیروکی دا بو ده هندور و بشه لیکولینه دا یعنی وقت بر همه وان وقت ما مستطاها جدا خویا کرن نها وقت بریا کوواری که درده کرن اف کووار چار لیکولین پنج لیکولین لگوری بر همه هی هر یکیم چارن چاب دبه و بلاف دبه وکی دن تیکیلین و ماسیانا اوانا بابدورا بریا کو دست بکن نقاش دکن و لسر چه زراویان بخبتن و به چه رنگی لیکولین بکن لسر به اساسی جی نقاش چه دبه نقاش اوی لیکولین چه دبه ته اره کرن دست بیده به و ده خلاص یعنی دما تیب داوی کرن دسته اک وقت نها ممناف کری دسته وشانه هیا کسیم وی دسته هنه کسیم کو لسر وی دسکن لسر رباز کا چاوی اولی کولین شاش دین و ضعیف دین و دو کدا قلص دو کدا دوی باش سر به سکناندن هن هنک او زراوی بلی جمل دسته وشانی دا باشتر تی سر سکناندن حتی به داوی دوی وقت دوی فارم وی داوی جبو چاپ کرنه یعنی بگیشتی مرا کانی به چرچوا کار بشه لی کولین بوی رنگیه يعني أنا بيجين بس أندوس يا كيهم شيء بكن أف بشين وينا حمود دستي وأنا تدهي يا بشك حر بشك بقدر أزور مسار أزور مسار برصة بش د بشرة بش أناليز أف بش ماسيا وين هنا بس ماسيا ناف دولتي ماسيا رجلات ناوين وهرمة هرمة رجلات ناوين ماسيا سيمين او ماسجی به یعنی باکو رجلاتی سوریه رجاوه و گشتی سوریه او بشه انالیز به رنگی کارده که او کار وانا نویساندن و انالیز های لسر مال پر نوان دا رجاوه لسر انترنت تی بلاف کرن راپورن و بشی درده کبن راپورن مهه جارک دجا راپور درده کبن لسر پیشکتنین سیاسی چه دبن ین عسکری لسر عرده رو دادن چل سوریه به چل باکو رجلاتی سوریه به یعنی بشوپاندن و با انالیز کردن و لگوری ویجی نویساندن
و بلاف کردن لسر مال پره. اوایجی آنالیزی ام. اوجی بدگره دسته وشانه. دسته وشانه لیدناره. تیبینی دسته هبن. دسته تیبینی خود بیجه. پشنیارن خود بیجه. جبو آنالیز هیم باشتر خورد به. هین یعنی دولمندیک دیده هبه. دولمندی آنالیزه یعنی آنالیست دا خورد به لسر و اساسی پیش نیاره خواهد که تیبینی آنده که و ودگرین بش را و اف بش لگوری و دوگهره لگوری و پیش نیار و تیبینی دسته وشانه دوگهره لگوری و گوهرتونه جی داوی ده به و دوچه سرمال پرا ناونده بش سیمین او جی بش سرکه دا ناونده دا بش راگهاندنه راگهاندن راگهاندن کاره و دوسیانه دوسیه جاره چه ده که راپورن لسر مجارن گرم ین دمگی راپور دردخه وکمینا کم بیجن مجاره که او تدی او مجاره که الحسکی و لقامش لوی داویه مجاره که گرم بو یعنی چند روزا دوام کر لسر وی مثلا مینا کد بیجن راپور چه کرن و لسر وی جی راپور له یعنی لسر سکناندن اکسکنی ملی دسته وشانی با اب دسته دید یعنی قلس بون دو کدا دوی سر راست ببه و گوری ویجی هات بلاف کرن یعنی مجاره وی کار بش راگن دو دو مگو اوجی وی سی ملفات یعنی بل یا ملفات ام ببین هن مجارن کو یعنی نما یعنی چوا دل سر راگهاندن ایدی نه زیده دروژه ویدایه ام وک ناوند گرینگ دبینن دبه کو لسر یعنی بی کم کرن آگاهیان چه ببه لسر وک به عربی دبین احاطا به مجار چه به یعنی اوجی نه تشتی که سیاسی دبه ملفن سیاسی دبه جواکی آبوری بوی رنگیه و یه دنجی مال پره یعنی در بش مدا کار مال پریجی در کبه سر ملی بش را بهاندونه دوسیات یعنی بگیشتی چاو مرا دکاره مرا کانی بیجی کو دوسیه یعنی مجارن کو ایدی جار نا روژوی جار نا نه روژوی ایجی یعنی تا ممده کن بین جاری رو یعنی مجار که روژه دو روژه بده مثلا دوسیات اند سر عفرینه چه بون لسر بمپیکرنن لعفرینه چه بون لسر بمپیکرنن در حق جنا کردا من حفر کردن سر بر همی وش خواه الویده که جهوالی ما جی دوست یک حاضر کردن سر کارو خباتی و ام پبرلی تماشا بکنم پاشی بکنم جمع ولی بینرین هجا ام وحب دوست یک تایبت سر کارو خباتی نره لسیبن من آخری محمدم ریبری بس شیرا گاندنه ده دبی بس شیرا کار دکم شخوا که بس یعنی کار دکه روزانه گوتن روزانه در دخینه یعنی چه بویار انسر است مفنه تاوی چه بیا اقلیمی هریمی چه دبی دشوپین سر به اساسه انو گوتن روزانه در دخینه و کلک ویجی گوی روزه ویجی راپور را گاندنی در دخینه گوی شوپاندن ته کرنسر است نو نتاوی و اهریمی و اقلیمی سر و اساسه راپور را گاندنی در دخینه و کلک راپور را گاندنی دوستیا چرکه دوستیا جی گریدای روزه وی گریدای این بویار اندقوام اندهاری میداب تایی بعد اهاری می با کور روزلات سوریه چه بویار این چه دبن سر و اساسه دوسیه چه دبن و راپور راگاندنی چه دبن شخواه وک
رگانان هندر نر لسیدا کار خواه جودا تیری وک مثلا مال پارین دیتر وک تلویزیون وک اجانس باش قطری ویا فا ام وک رگانان بلگه دکن مثلا گرچه اهل عسکری بین پیکن چه ده بین در حق جنین در حق سیویلا چه ده بی بویان قوم تین بلگه کن وک بش ده بلگه دکن لی ام وک اجانس بچن بشو بینن مثلا بوغارك نو تشابيه قوميه او تبجيك تشابيه اف نكوريمايا اف جوداهين نوبر انه رجنا مافانن يين مال بارن او اجانسا نوبر مثلا وك اندام وك اندام دبشه رغاندن هندر سازي نار لسيد كورديكي هم شو باندنديكي هم برغاديكي هم دوسيان تشيديكن ده هندر في نوفندي دو او اف بش يعني تنكون قلت بكش بشه اناليز يون بشه لكورنين دي نوفندي نار لسيد جبر وك وقتي ام دو اغاهين هري جرينج ام دستكدن بشي اناليز سر اساسي اناليز تشيدبي وك مثلا ام دوسيه تشيدكن اف جي دستكد بشي الي كولين دي نوفندي دو يعني حمي بش ام جريدوي هاف ام نكون قد قوتي بكن جبر حمي جريدوي هاف هم دستكد دي حمي بش يعني بش نرسي جشتي بهافرو جريدوي وك روغوندين جي جريدوي حمي بش ياجي هم برهمي وي مثلا دشي بشي اناليز هم دشي بشي لكوليني هم مثلا قلت لهم روجنا ده هندر نوفاند ده همين بش تيبل اوف كرن يعني باش قتري اجنسا باش قتري مال بارانديتر نابم راکان شیخی از بشه ورگری دکار دکم بشه ورگری براستی بشه کی گرینگ دن آبند دیده جد سپی که دام زرند آن آبند دیده مدی ولو والابون کهید آبند دیده براستی یه برگو بر همه ما تواهی بشه ما چه بشه آنالیزه به بشه راگاندنه به ایلی کلین هم به بزمان عربی ایلی کلین خواه دردخن جب ولو مدی او والابون جبو هم داگرن بشه ورگری هات چه گرین یا دام زرندن انا ام وی ارکیراد بن ام حمو برهمین نابنده چه انالیز بن چه لیکولین بن چه راپور بن چه سمینار بن ام وردگرین زمانی کردی جولو بیترجی انا بشه ورگری ام سر خبتن گو بری جی کو بارک مهب و انا بنده بناوی لیکولین استراتیجیک تنی بزمانی عربی و انا ما هول داغ و ام بزمانی کردی جی درخن و ما درخز جي انا چاپا يكم انا ناب دستاد اي ناب كوبارا لكوني استراتيجي بزماني كردي جمارا يكي انا ناب دستاد اي جولو بيتر براستي بشي ورگره هنگي باش خوا پیش خست يعني قابن زيدي نابن دي جي آويتن چاوا يعني وك نابن بگلك ريزة جوين و كوم جوين و پانل و ديداران رابو دربار من پیکرين دولتا ترك و چته دود و داعشه قالك اللي كوم جيفين شيبون مكاريب وقت بشي ورقري أم جي خطيت بكرن شاوا ورقرا راست راست سمولتانه مكاريبو أم بريبا ببن دوار زماني كردي دي وآوايكي زندير سر أكران تلفزيونا بقشتيد كم كارم بيجن يعني كاري من نابن دي بفي آواي دفي چارشوفه دي يعني ورقرا برهمی می این آبندی و برهمین جدربی این آبندی در مشمرتین هم کارم بوی ارکیج راد بین و مقلق سازی اندیجی متشنوان وک انالیز وک برنامه پانیلا یا دیدارا مقلق جوان ورگراند بون محمد اندام بشه انالیزه یه نرلسه بشه انالیزه یعنی وقت بش سه ماسه یا کارتی ماسه هرمی رجلات و نوین و ناف دولتی ماسه ناف دولتی ده گوهرتون و پفچون یه قاد ناف دولتی دا چه دبن شوپانده نوی دکن ده سر ویناجی انالیز راپور تنیوی ساندن مه یعنی هفته هفته روش بروش دو گوری پیشکتنین رو دودن ماسه روشلات و نوین عینی برنگی گوهرتن
پرسکرکن هی ناکوکین هی بقاد رجلات ناوین دا سروانا لیکولین کرن، آنالیز کرن راپور جاره برخستن برنگ راپور و جاره برنگ وک آنالیز ده چه کرن ده سر ده خبتاندن یه ماسه هرمی جده بشا بکده بشا یکم گشتی سوری مجارا سوریه گشتی آلیه وی لشکری و سیاسی مجارا بشا دن یا سرکه و گرینگ و یا هری اساس ده بشدا باکور روجلات سوریه ده آلیه آبوری جواکی سیاسی دا اندخابتن لسر ویناجی بهتر یعنی کار بش گرانی یا کار بش لسر باکور وجلاتی سوریه ده مجاره کو پیشکتن سیاسی رو دادن گردای باکور وجلاتی سوریه رو ببری یا خاسر گردای حسده گردای مسده آلیه ویدن مجاره کو لسر ام بهتر او دکنجی روجه با سیاسی دقاومه لحرم انداغر کری عفرینه سرکانیه گرسپیه گشتی سران سری خط سینوریه داغر کری باجار انداغر کری ام بهتر گرانی یا بش لسر بیجی یعنی بچر چوبه ده اول بش انالیزه دن نوند روجاوی لیکولین استراتیجیک به ویرنگی کاردکه گوهرتن و گوهردنین چه دادن پیشکتین انده قومن ده آلیه لشکری و سیاسی در دنیای و یه جهانی و یه رجلات نوین مجارن که گردای باکور و رجلات سوریه نه بهتر گرانی عمل سروه مثلا وقت میناک مثلا لفو تبگره داویه یه هر قاد و رجلات نوین چه دادن جوه تشته که گردای و تأثیر باندور ارینی آن نینی بکه لسر ریوبری آخاسر لسر ریوبری آل با کروجلات سوریه اوج بو ممام ام هاولدان ها کودش اب تشته ده قومه و ایچ خاص باندور لما بکه ام هاولدان ها ناسکرن آبه دکنه یعنی هاولدان ها گرانی ما بهتر دوید لسر بره یعنی زراوی ها کار اب طه خلیل بشه وشانه دنه یا نوانده روجابای علی کلین استراتیجیک او نوانده هنه داویه ده هزار و دوازده هات دامزراندن جبر کومدی توی دامه پیوستی کهیم به هن لیکولین استراتیجیک هن انالیز جبر براستی تشت کلو حتی ها کارن بیجن نتنی لکردستان یعنی جل حد شاطر چی کرسا کارن بیجن لروجاوا بگشتی کیمن یعنی جی نو دست بیت کن و مثلا کرنگیا وانا کن ها کا وک با ناوندین هانی وقتی زانین یعنی سیاساتی نرنتوی دولتی هری وک بشخورازی یعنی سیاساتی خل گورف نرینن و ناونده چیت کن اما هر تشتی منویه هر تشتی ما دست پیکه اجبولو یعنی است کارم بیشم که نوان دامه ده بشین که تی ده وک بش مثلا بشه لیکولین هیه انکیتا هیه انالیز هیه ورگری هیه راگاندن هیه گلک بشتی دهنه حتا را دا که ام کارم بیشم که ما کاریبو ام هن تشتا پیش خن یعنی ام هن بریار نه یعنی جهن پشنیارا جویده که درخن جبو کسین یعنی جبو آلین یعنی دزگهین که حوجدار مدعی واناو تشتن مدید یعنی انجام آوا باش بو چند کنگر مچه کرن چند منتده جرد بجن یعنی جهن دیتنین مزن این او نتوی مچه کرن یک جهل سر ترورا داش و مفهوم وینا و استراتیجا وینا و رخاندنا وینا
و هبونه وی چما هات چما چو یعنی کنگر کی نام نتوی بو گلک دنگ دا یک جی لسر بین پی کرنین چطین که افرین داگر کرن او ناو دولتا داگر کر یا ترک او جی نام نتوی بو براسی ایشوک مزن سپاند نتانی روژاوا وی کردستان بلی لدنیای یعنی وک راگهاندنا که ما شوپان دوره لصحافه یعنی جی ل راگهاندنا المان یا فرنسی یا انگلیزی همت کاربش همو کسی گوش ولاتا هاتبون یعنی دما که بگریان برنگک پوزیتیو بحثاوی نکرن استش خون هکجی مهنت کار و خباتی وجی لیت ماشکر. یعنی مهنتی وارن سر استراتژی آبین آبنده. یعنی استراتژیک چه وابو حتی که هشت کو کرد سیاست مدارین کرد و کسی اینگونه روز آواجیان تکن جهانی ناس بکن. آنگو جهانی شیب خواب دن ناس کردن. یعنی استازم مثلا که بیشم بیشی سر واتای استراتژی مفهوم استراتژی چی؟ ده دیروکا کردی ده دیروکا بلکی رجلات آن آینده یعنی گلک تشت گلک بویر گلک یعنی از به تحفظ کارم بیجم هفته هشتش صدی ج دیروکا منطقه یعنی جیا هریم بگشتی گوگشت ما سر راست کردن جات یعنی من ها وگرن وقت میناک یعنی از بیجم بس اندما بحثا ملكيت كان يا شاهنشاه كيت كان تم تبينه او شاهنشاه يكي بجقره يكي خرته خشكه زاروكي بخشكن نزان جو مرد بحزاره نزبر خاشر جيت كي هل تشتي خشكه دي ديروكا كردي دي قالك تشت اوجي برمقلوب كان ما هم هنتشت اليه دجمن دجمنين كردا هنجي جاليه كرداي عاطفي كوتي تفكرينا يعني موك ميناك تخوستن جهامه نلقوري بوتشتاين بويو راست يعني وك دا تخوستن قولو بو جاش خور شي كرن يعني مثلا ام بقرن استراني كردي مثلا قالك ناف دستراني كردي درباس بن لباما وك قهرمانات الناس كر دما تخشك لي كولين بك تيكا بن قهوي لان تمنر بوف كسين هاني قالك جوات شتبو این چتتیت کردن یعنی هسپاس وارد بودن و دادن پشیا لشکری دشمن و ملت ما سرستی وارد هات کشتن یعنی جی دریا وارد هات کشتن اوهانه طبعا مثلا نس نه هندکه کوته به و هشمندی بگهارینه ده شب و روکه ده یعنی مثلا بری دما که ما کارک دکر گلک ناف درباس بون براستی از بخو ما معجب مای یعنی مثلا سریم ده فلیته قطو و امینه پریخانه و نظام چه افگش قهرمانی کرده بوند هزار استران سر باده دیده نه چته بون یعنی چته تید کرن جو دولت آتر کرد دیجی شورش شیخ سعید گلو زی چلو کارم وینا ایجا جار گدی درخم و وی مشمدی ها بو گهرم نه هسانه جبولو گوتنه که یدو بجه هگه تک کار کی استراتیجی بکد وی دیموقراطی هبه یعنی ده اتموسفیرک به دیموقراطی نکاره بکه جبر تی گلک تشتین کو بونه قالب تیوا بو گهره تیوا بشکینه تی رنگ گدی بده نهای ما وک نواندار رو جوا یا لیکولین استراتیجیک ما اف وک آرمانج داینی برخواه ام وی کاری هانی تکن یعنی حتی را داکه یعنی طبعا ام داینی وقتی دجی ام علاقات جواکی و علاقات سیاسی پیوندی ما و دردورا ایت جیرانا ام وینا جد برچابر درباست کن لی راستی که گره کموی راستی بیجن نها ده استراتیجا کو ام تید فکرن یعنی ام چاوا بگهرن ام چاوا رنگی کدی اوه هنه وکم گود ده بسوا خوی پیشی ده تشتک نویه یعنی کردا گلک جارا برنگ کی عاطفی دلیوی ولو تخست ولو کرن یعنی شورش بسکنی شورش تسکنی
شورش دست به بگ دست بیک هر ایریش نزد کبک کو ایریش بکه تکلیه خب وید دولت ار قطب بکش بر امپریالیزم یعنی جی اوه هنیش بر سوسیالیست یعنی همچه قطب بکو نزد شلو اوه هنی یعنی گرک هن ناوند چه ببن هن دزگه چه ببن کو کسین بسپور کسین زانه تدرونین بفکرن پلانی دینن پشکشی و کسا بکن بیجن ورن مسئله اوه مسئله نه مسئله گوته همه تشخور آبوی و تشخور چلوک فهم کری و یالا وک مثلا صدام حسین صدام حسین او سیگارا خوبید خست و گو احجوم على الكويت یعنی چون کویت یعنی یعنی گوی دمی خوشک فکری با مثلا از وک میناک بیجم یعنی وی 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 یعنی وی چب دود بی وی کی بغیه ده وی کی ایریشی بی بکه بلکی سکینی بایا لی او عقلیا هانی ده نتنی عفو نتنی لجم کردان رجلات نوین بگشتی هی بلکی ابجی تی گریدان مثلا می عاطفی مثلا می غیبی مثلا می کوهینا ام بتشتی دیانت و غیبیات اف گریداین و به مثلا گو بعد بیجر بجن مبالغه یعنی هر تشت ام تی دی مبالغه ایت کن اتخاذات میجی هنم اتخاذات هنم یعنی بنگه شوارت میجی ام خباف بیتر کلیت بولو راسته يعني اي كرد حتى ها مثلا از بيجم فديت كي بيجا از نزانم تبرس كي جيبك يعني تبيجا كاور مثلا تبيجا ور في كاميرا جمر ليبنر وا كاميرا مانا شغل بي كاو جمر كاو اذا كاي فك از ليبنر كون هنا بلكي كاميرات حياة تاخذ نيتي ها اف عقليا هاني اف بو برس جريكك نتني دالية سياسية دا حتى دالية جفاكي دا جبولو هبونا استراتیجیک هبونا ناوند که گو خودی استراتیجی به وقت مگود پیشی اتموسفیرک دیموکراتی جرد به بهرین از کار بکن بهرین از بفکرم وقت نه وقت هیی نه وقت تخوازه وقت گوت نه هات اگوت لی وقت هیی و از شروع و بکم از باور دکم نها هدی هدی پیشتی گو چند سال در باس بون یعنی ابو جدوازده حتی نها کندم کتن سالا یازده ده یعنی ده ده نهان يعني عفوا يعني ممكن صلاة نهادة حتى أنها هدي أف قبول كرن شيد به يعني تما تبيج أف نرين أف بريار أف رابور أف ناج نافند كده كتير أو نافند هني جلك كستي درونش دني كارد كن دتعبن دوستن نقاش بها بردكن وكنها أول ما جاني كو مثلا دستايا وشاني هاي كنت كسن رودنين فكرن بين أف شاشة أف ناج شينابة أف ناج نمشلو باورت کنم نه هدی هدی چه دوبه؟ نه. اوه هنی هشت کو نه گلک عالی هنی یعنی ما ابنا وک دستی ما به حسی یعنی گلک عالی سیاسی هنی اجواکی هنی پرسید کن فلان مجار الجمهوری که بدن ما املاب نرن هنچواد لب نرن نرینا و تیت چیه یعنی جی پش نیارن وچن وقت نوندک لکولینه ما افتشتی هنی کریه؟ یعنی رنگینی که اد نبا بنا بنده. حتی آنها بیگو من هیه. و قالك رابور جي ما آماده كرين مثلا ام بيجن ام بين ريفا بريا خسر مثلا يعني دريفا بريا خسر دي اش حق ما ينتني لسر ريفا بريا خسر الهر دغري كو ام نقاش اوي بكن اف ريفا بري مثلا كيما سي ويتشن بيش نيارين كو اف ريفا بري بيش كذا ام ما فانا ديكن رابور ام نقاش تكن بهدوره كانت كاس امرودنين مكنافند ام دیگهین بریار که، ام دیگهین صیغت که، نویسینن، ام دیدن جهه کو جوار لازم ده. داره. بیجا نه تنه دالی که ده، طبعا دالی جواکی ده ام دیدن، دالی سیاسی ده، دالی عبوری ده، دالی جنه ده، دالی شر ده، دالی اولهی ده، دالی عسکری ده، او همه ام شروعه دکن و شروعه ما گره که برنگک استراتیجی به، نه برنگ که وقت مگود که لکه دی کام ایریش بکن یعن کام ایریش بسکنینن. اف کارن هانی حتی انها استکارم بیشم هنگی ام جی پشت راستن طبعا هنچ مرگلک دوی اوجی خبرت آمده براستی هنگی اینا نگارن خب بکن وقت و نوندین نون تایی ای کوب سالات ایت کار کرنه یعنی سروکی یکی وقت سروکی آمریکا مثلا گوه سیاست دنیای همه بند است وادی پشتی گوش سروکاتی خلاص دوی سروکاتی آمریکا درد که ون نوندک لکولینه دیا و نکارم بیشم ولی اسرائیل ایران یعنی اسرائیل بیا کی بین یعنی نکارم بیشم طه خلیل یعنی منزل محمد کاره و کیسنجر به فکر نه ولی یعنی کی از قدرت البامتن لیم خب باورن که امی کیسنجر کی خوشی چکن و امی چجور بیشم جاک دریدا کی خوشی چکن عفوش بوانه و یعنی بس ام باوریام اب مهابه یک دو اتمسفرک دموکراتی هب کس چاکوچا سریمانه خنده بیش چی ما هنولد بیش
دلی. و از وینا دیسا تکرار بکنم. دیروکا کردی دوی برنگ استراتژی جنوب رو بینیفسندن. دلی. یعنی دوی از ناس بکن ملا بدرخان کینه. نه کم جوا حس کری و از بیم قهرمانن و یلا و همه از چند پرتوکاس را میسیم نه تش نیدی جهانه دوی زنه بل طبعا مک مینه گود از دی شیر بگ سید رضا شیخ سعید نظام چه یعنی حتما هم مثلا العفو بلکی مدرش کر نه مستحق یعنی سرهلدانا شیخ سعید حتی نها نقاش گود بیجن شورش شیخ سعید بین براستی شورش بو نه حرمتان طبعا جیر هی یعنی بس هگا از بیم وک رخنه از شروفه بکم یعنی گلک بلگهنه دبیجن شیخ سعید دما خطابا ویناد شورش ایتی دگوت دوی خلافت عثمانی بگر یعنی درویت اتا ترکیه دت سکینی کمال اتا ترک وانا انو هون کافرن هون گاورن هون ملحدن الحد کذا مدرسه مدن ام قبول ناکن چار زاروی سلطان عبد الحمید هن ایگو بر راوی دابون گرک یک جوانا وگره و بب ملکی کردستانی هگه نبی ایت ترکی گیشی برا بب ملکی ما یعنی طبعا هنگ جد بیجن او ناس دبیجن اوه هنه شیخ سعید وک سیاست وک تکتیک ولو دکر جبوک و کارب قلب دورا خوش بر قلب برنگک دینیت فکری تمام قلب وقتی دینیت فکری برنگک سنیت فکری بشک علوی ها بود گوت ایشه مجد تنه ایشه منش شیخ سعید هایو دانشتک حتا گودان گرتن و دنجناف کرده چون دان پیش عسکری ترک و شیخ سعید گرتن و شهید خستن جبولو دویه لکولینک چه ببه دویه دیروکی تویده اف کینه اف کس چما شاش بون چما کتن چما اف شورشی هنه بدست نکتن یعنی ما همه دان دومت هنه یعنی الوی دنیای کو ام بندست بن یعنی ملتن هنه بلکی گل جمه یعنی چلو وصف بدم نخوازم گوتن که نخوش بیجم یعنی جی نخوش بی فسراندن لذا نحن يعني كمي مليون كنا دولة أبا كرنا وبناء خدي باندور دي دنيا إذا إما بشل مليون كرد حتى أنها كا نتني ما دولتك أبا نكري أم هذا قبولنا كن يعني رحي مجهد دري يعني يكو سركفتين كي كي كرد أم جي عاجز دبن أف سبب كويهي أف سبب هاني هجا ند ريالي كولينين كيرو ديرو استراتيجيك دبن أم فيناش بشاخو هلا نايل ما مستمش بیر نکنجی یعنی ام بناوا جواک کدنن یعنی گله کس نامد هنن خیرج مر نخوازن گو کرد ببینی اک نخوازن گو کرد جردو حس بکن یعنی بیشنوک چفکانین رژیمی هنن جبلیوانا ای دولت جیران منن ای گو دردورا من جیاند کن یعنی اف دا خوازاو ای گو مشهف دور بخن یعنی اف جی هید ناوه حتا گو دبی سبب کش بی دور بونا مشهف یعنی از نگل کی بینرینا ترمه بس کارم برسف که بدم یعنی راسته يعني دجمن كي ما هي ولاتي ما بندست كريم ملتي ما خير وخيراتي ويناد به صدي صدي وتخازت تم ام فبش من شربكن ونظام شعب انا الدنيا يهمي له يعني يك دجمني تي يعني غازنج دجمن ناب حربي تشي بك اللي تيتش ما خو تخ بن وي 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 باندورا ده از ويد بيجم ام وكرتش ما منتي كان في باندورا كو يعني تشما ازي هيزكي تشيكم كردن دبن ناذيكو والله ريفا بري منا عجبين يا قسدي منا عجبين يا فلان من الناس دي روجاواي كرسان دي منا عجبين زي هرم شر بكم مليخو بدم ملي دجمن يعني دي دنياي دي مثلا مناك كبين بسر منظمة تحرير فلسطين منظمة تحرير فلسطين ياسر عرفات دنارينا قلك تفقرين وانا دي او دديتين يكي باشورو یکی کتی یکی گریدای به امپریالیسم و به دولت خلیج و خی دولت خلیج گلک وقتی یعنی ناف کی رش لواد کردن گو ایدر د دلار و پترول این نظام چی یعنی عرفات هگا جواهات با یو کشتبانا لی همد جویان همه دبن تشکید نوینا منظمه التحرير الفلسطينيه او یکو تخصن عرفات جب کوشن دشون رونشتن اولو عرفات جوار دشتغلی جر چپکات خصن جبر برنگك استراتيجي تفكرين دوغوتن اف اي ماي داوي اي ماي يعني نكار الناس نكار مهر ملتك ايش عظمانا بينم ام ملتني من ازي قبول بكم ازي قبول بكم ازي فرورد بكم ازي ويحمز بكم ايش دياكو دجمن وي ببن برا بجمع يعني بري بري ما مستوى جالك سباس شوان هكا جيتوس ياك مهيه لسر زاروكا ام فبردوان تماشا بكن بكر نقاش اخو بردوان بكن بلا بينرين هجان هكا جي ام فبرهرن لزاروكين کردستانی زاروکین کون هاکد نبره خواه یادبستانی ده منن بکچاوا
و بدلانه هانی تمام دکن. جانا عمري 12 سالية أنا عطلة الربيع مشخور دقريان ومتشور مالا كالكي خوا وجارنا مشخور درسمات كيف همجرس مرتي وإيرو فامشخور هاتن حديقي. نعم لفندا أم شخورة للتربية أم ليستم شو مكتبة أم زوها فالي خوب كيف بون أم شخورة دفرة ليستم أم شو مكتبة أم شخورة نيفيا شارعة ليستم أم شخورة إيفارة مفتاشة تقاندن أم بسكليتة ليستم أم شو دفرة شخورة أزو كوري هذا فالي خوا أنا أم الحديقين أم جمها فالي خوا وما شخورة ليزم يروا المدرسة نبو أم هاتن أم كيلكا كديتشن مالي. عمري بحشت الصفة السيسية بس بهوالي خور هاتم حديقة أبشخور دي زحلت ببي زحلت. دست به کس نامم حمده اشقام شلومه دوید اطلاعات ربیع دا اشخور دگریم چوم زیاده مال خارو کالو یابو و بسکلیت آواد لیستم و اشخور لیستم و کیف کر ناکیم حدیقین عمو حوال خوش خور لیزن باستن کیف کن. We'll be right back.
بلی ما مستم هنه کی بحثا دوسیه و بگن دوسیه گوه حاضر کرمون یعنی ام لسر وانار برباس ببن و تایبت مجارا کولی کولین کربو لسر عفرینه نسر بین پیکرنه لسر عفرینه آتمون کرن ام بحثا ویناشی بگن رجو خواه یه سرکه مجارا دوسیه و لیکولین وک هری زیده ده هزار و هجده و نوزده بهتر گرانی اما وک دوسیه وک لیکولین مجار عفرین بو مجاری که براستی جی گرم بو و به ایش بو جیش بو گلی من نهال دست پیک وک یعنی ده بینگه ها و لیکولین و دوسیه چی بو جخال عفرین نواند روجاوه یا لیکولین بشکویل عفرین جیه بو ده هزار و چارده آوا بو او نواند ده دما شرک و شر عفرین داگرگر ایریشا ترکا و داگرگر نوین نواند به ارکی که راو یعنی ده روش کسا شر ده جی ایدی لیکولین و انالیز کرن زحمت بو یعنی نواند عفرین چه آلی گرد سرخا آلی بلگه کرن و بمپه کرن آلی وی دیروکی آلی وی لهمبر سوجن شر دوی آلی داد جیه گوتین هلوشاندن به توپ و هوانان نواند دوی دمه دا پنج و هشت روش مجارا کو بلگه کرن توسیق اوانا یعنی کسین مثلا دالی هاتبون شهید خستن کسین بریندار ناوین وان وینین وان به تمامی ناوین به ارکی را بو او یک دودو آلیه و جیه گو دهات تو باران کرن جیه گو چه دیروکی به چه جیهن گندوار بن باجار به ناوین ده دوی مجاره دا او جیب همی بلگه کرن ده داویه دا یعنی ده داویه یعنی ده پلانا بلگه کرنه دا جی یعنی مگیشتن وقت چه اوه او ببه دوسیه و لیکولین براستی جی یه هری یعنی او دوسیه جی جی چه بود لیکولین بود لیکولین ها بمپه کرنه لعفرینه هنک دوی لیکولین ها مجاره نوی دیروکی ها بود عفرین گندواره نوی دیروک ها وی گندوار که یعنی اف بیرانه و همه بلگت کرن یعنی مثلا بیجن و تخواست که بگیه جی که یعنی وش بو که آمادت کر بو گلتنه آره نهاش بود دما شر دا او پنج و هشت روش ما با بلگه کرد ما اجرای گیشتی را پر مثلا مال پرین آلمانی هبون فرانسی هبون باشور یه کردی باشور بگیشت امریکی مال پرین عربی لبنان مصر امارات مال پرین و جین نوچه یعنی نو داره مجوار را برده کرد و دهات وشاندنه حتی تکانه ببه حتی جیه کیجی یعنی جیه گرت یعنی دهن آلیه ده خست روژه باوی والاته نکو بلی وشانه دکه یادین یعنی جبو که هر تم تزه بمینه گرم بمینه ما خست مدید که هری زده باش واره سر سکنانه لیکولین بو ده لیکولین دا جی یعنی داویه ویدم گیشتن چه انجامه انجام با که گو کمجووینه که ناف دولتی برفره مزن لسر مجار عفرین لسر قرکرن آنجادی و گوهرتن دموگرافیک چه دبه سدم نوی چنه دوربون آوی تشته دبه لعفرین چیه یعنی دبه آواری داری براستی جی ناوند روژاوه لیکولین استراتیجیک لعفرین کارکی مزن یعنی رابو راست دهن آلیه ده نه ارکیه وی بو بس ده شرط و مرجه که شرط دابو جی یعنی هری او مثلا بلگه کرن او یا ویج دیرو که را بمینه یعنی اون دانا با چه بدیمن بین چه ویدیو بین و در وای لیکولین جی ما دوسیه جی لسر چه کرن دوسیه بین ویدیوگرافیک بین اینفوگرافیک بین مجبوع همیش به بلگنا درخستن و هین یعنی هین کار جی لسر بکرن یعنی دمی پیش اگر شرط عمر جی باشتر بین ام دکارن هین تشتنی دن لسر وی بلگه این وینا ویدیو این دسته ما دا وی دا وقتی ما چه ما گرت بون ام لسر تشتنی دن چه کن یک جی وقت بتا مگود یعنی برهم ها که
کمجوین ناف دولتیش بو گوهرتنا دموگرافیک و پاقش کرن نجادی یک یه وی بو به مسئله بلگه کرن و لیکولین لسر وی او کمجوین چه بو یعنی کمجوین براستی جی جارا یکی در آستا روژاوا دا بو جی یعنی وی رنگی ته چه کرن میوان لسر آستا جیهان بجدار بون یا اف جی یعنی او کی سرکه بو در مجارا بمتی کرن لعفرینه ناوند پیرا بو و کر تشتکی ناف دولتی جام جیه بو؟ انجام چاوا یعنی انجامی که مرا گیانه ببه انجام ویب چه رنگی بو؟ انجامی که گو ایدی عفرین هرتم زندی هشت یعنی چاوا زندی هشت؟ زندی بو نامه ایدی لعفرین بمتکرن هیا لعفرین گوهرتنا دموگرافیک هیا لعفرین کشتن هیا تالانی هیا دزی هیا و ام ویجی براستی دبینن یعنی نابری کمجوینا اف کمجوینا نرلسی چیکری مثلا ماها 11 ده هزار و 18 چیکری بری یعنی مرا راستیه مرا راستیه جی وکیری بیجه یعنی در یعنی تن چند چاپ منی ما کرد و چافکانی یا سوریا ما فیمروان یعنی عفرین هند آلیا دا خسته بروجف اما نه هنه که دبینه ده مال پرم جواکی دا سر تویتره میوان در باز بونه یعنی جیه تیدا ده خبتن لوی باجار اوله هن آلیان دا خستن روجف یعنی سرکه یعنی ما بست نامه اف تشت ده بز یعنی هر تم ده روجف او زندی به یعنی مجار یعنی پاش نکه بره نیش بیر کرن بره یعنی گشتی مرا کانه وی ده درباره بم بکرن او تشتن دوسیه این مچه کرنه و لیکولین مچه کدی سر افنی وی رنگی بود بله گلک سپاس ماموسته دا منه که سر او دوسیه که چه کرد و سر ست سال که سر پفچونی نبرا کرد و کرد منه که بر فکری بحثاوی جیب کن از اینکه سر راست بکم اونا ند دوسیه که یعنی امنها حاضریا کم جوین که چید کن و که دیتین کفره شمو کسین کرد را بی یعنی بی استثناء و بی لیان یعنی ام تبدیل کردن امی بیستی مهی دارخن بیستی مها کامتی ده یا صباته ما نها بری ده مکیم بگوت که دیروک همه گرک برنگ کدی بی نفسندن یعنی جی لی وگرک چه لی بی دیروکی او جبر ناکوکین کن ها هنه یعنی او ناوی بی پیشیز بیجم ناوی نا ناکوکین کرد و کرد بویر و چاره سری وید بین وی ناوی ده بی یعنی پرسکره که ایدنا برا کرد و کرد چه بین همجی چاره سریه ویجی بیده چاره سری چنه یعنی یعنی نها چه ده بی چاره سری وی چه بی یعنی ابنا جی ما گره دا چما ما صد سال بر یعنی ما صد سال بر جبر مثلا که نها که کرد لحبنا که ننوی یعنی که نه هج بولو ان بیجن گره کم دیرو که خفت کرن چما یعنی چما مثلا حتی نها ملکی امزاروک بون باوی ما باوی تا دایی که ما دگوتن ناف کرداد محمود کی و عثمان کی هی نه؟ ایجا اب محمود کی و عثمان کی بدود کشتن یعنی نه تنی اما رو حنکت بود دگو که سری خوش مر قاسی مجیدی کی در خین زاجبر دیواد گرم هر بود کشتن باش اب عقلیا هانه اب چما هات چما هی ایروگ هات چواته یعنی هر کس دویشتر بیشی که دجمن اب نادکر باشه دجمن دکر چما کرد آماده بون که ببه لیستک که دستی دجمن ده اوه هانه نهایی رو ام ایشک می مزن هیه فرصتک دستی کرداد هیه کرد نها که مقدوشی نمراک هری زحمت ده هرمه ده ده رجلاتا ناوین ده هرمه هری بآرام هری که هیویک تیده هیه براستی کردستانه باشوری کردستان جی روژاوی کردستان لی چما ام و کرد ام و حقیقتا هانه در چاور در باس ناکن چما ام فیم ناکن و مسئله که اف فرصت احتمال ببه فرصت اداوی کرد ام لحب ناکن دالی سیاسی ده لحب ناکن دالی جواکی ده بلکی دالی عسکری ده دالی یعنی هر کس طبعا حجتی وینا هانه یعنی تهر جم وی طرفی بیشتر صد جیروکی بیجی و تیباری والا خبراته تهر ایدیجی بلکی تجیر بیجی خبراته ها معناه وینا تشتک ونده هیه اما ونده ما گوت امی نقاشی سر بکن یعنی چما کرد خلافک وانا هبوی بگی حد شر
خلاف کمونیته هایی چما امی دیالوگی به دور نکن چما می هفدو قبول نکن چما می هفدو گهدار نکن یعنی گلک شرد دنیای دبن حتی دو سد مسئله شخصی ده هنک جارنا هفدو کجن اد بجم گول کی گول بری وی پنج دقیقه به دور بیشتاغلن با آخرن بلکه هفدو نکجن یعنی ما افخست نه کا ما دیروک بر مج یعنی جد حظا یعنی جد ما کو کمالی هاتن و دولت عثمانی رخاندن و نا والله بری ویجی هنا الشر جال ديران دي يعني دما دولت الصفوي و عثماني هذه او وي وقت كردستان پرچكرن و دمي هن كرد ها بونت خستن هميتي خن بندستي تركاده وك ديرسم نافيتشي ادريس البدليسي مثلا فرسان حميدية هبون نظام چه هبون يعني پاراستنا دولتا ترك دكرن نا ياخد كرن و فینا بر دوام کرد شبول و دماغوش و رشک کردی راد بو یاسر هلدان کردی راد بو گلک طرفی دیه بون جدیلک یعنی یا و کیماسی بج به ایشیم جهت نه یعنی المالا خورو نه نه دچون شرایط کرد تبدیل کشتن نه ایرو جه افهی حتی رو جه ایرو ایرو تی بنرد کرد ما بلکه چند پارتی هن ل رجای وای کردستان نزای بلکه یکیش مدت گویی و هفتن نزای سی و هشتن یعنی سی و هشت پارتی نه نکارن سر چروک چوچکل هف بکن یانجی هر یک به حجت که در خیلی یعنی ام تخوازن و مسئله هانه دوی کنگرید برنگک زانست برنگک استراتیجیک نقاش بکن به دوره کو مسئولیک دیروکی لسر روشنبیر لسر کسی زانیار لکسی سیاست مدار لنویسکار روشنمبان برپرسیاریک دیروکی لسر ملی و تواهی کو و مرحله و قولاغا هانه برنگک راس درباس کن یا نخوا و روزی به نویه ما بلکی بیژن دیسا بیژن وقت گونه آمد بیژن بابو کالی مجمر تشتک نکردن و بیژن دیسا بیژن بابو کالی معلومات تشتک نکردن بلکی جنت هنی ولو بیژن بلکی ما رجم جی بکن وی وقتی. اره بله ماستی گلکس باس نه کجی نزن حلبتیم پرتوکاشی تخوینن ده خلک آخود جیتم اما فی پرتوکاشی دیدنه ده پرتوک که هیم پرورلی تماشا بکنم و گرن جمع. بله تماشاوانین هجان هاکا امغایب دوسیا پرتوکرنن پرتوکا دستانا گلگامش ورگیر دهام عبدالفتاح ورگران دیم پبرده تماشا بکن دانا سینا پرتوکان پرتوکا دستانا گلگامشی دهام عبدالفتاحی پشتی لیکولینو برهف کرنا گلک برهمان اف دستانا گرینگج عربی ورگراندی سر زراوای کرمانجی بگو من گرینگیا دستانه ج گرینگیا نواروکاوی هاتیه دستانه همو هیلین جیانا مرووان یین سرکه دست نیشان کرنه جیانا جواکی دستلاداری استمکاری شر و جنگواری، اوینداری، حوالتی و دوستانی، غمگینی و پرستی و هر وکی دن. لیمجار هری گرینگ و بالکش یا گود سری هر مروویده ده گره وکی گود سری گلگامش ده گریا و او بچولان خست مجارا مرنیه. برهفکاری وی پرتوکه دمهات عبدالفتاحه. هر وها اف پرتوک جوشان خانه وار دوست ده کارم پیدا بکن. برای ما مستمون زر یعنی تخواست ناس بکن گلوه بینگه که زانیاری حاضر کریه مثلا بیشن هشمندیه که هنک الیکولینر بخوازن الیکولینی خواب بکن السر بشه که ویرنگی باشوار تشتک حاضر کری پیدا کریه نها ده ورده چاوه ایجی ده مجار زانیاری و هشمندی ده از دخوازن بری برسواته از تشتکی بیشن یعنی در مجاره ما در تدی در هر ولات اینگو بندستی جیان کرنه و یعنی بندست مانه هنگ در آلی کسایت در کسایتی کسایت و کسایت کرد چرا اینگی کسایت کی ضعیفه یعنی نه تکانه به مریه و نه تکانه به ساق جیان دکه
وک عالیه وی به چاوی کی زانستی تو لبنان بی رنگیه. اوه یجی هل بات حیا روز جامعه ایروته. و یعنی بگیشتی جواب کامه جی دوی پرسکره که دا جیان دکه یعنی مسئله کسایتی نها دو مجاره که لیکولین وانک لیکولینی که چه بکه او هل بد کس که جوی جواب که زارو که وی جواب که یعنی جدر و نواتی دوی می واریدا منگلک تشت پیشکش کرنه جی یعنی دم بیشن کسا کنه جوی ده که بجیوه رو بخواست لیکولینه که چه بگه دوی آلیدا ما یعنی اوی ما چاوه یعنی اگر دری وکیریه یعنی وی آلی اگر بگوری چاوه ناوند روژاوه به چاوه کرد به چاوه که امل دنیای دناره نه چاوه دنیا المه دناره دوی آلی ده آلی وی زانستی چاوی کی زانستی آنا تحلیلی وک جرا دو بیجن آنالیزی جبو ما هیچ پرسکره کنیم دریه ما وکری نه یعنی دوی درباره ده حتی نویز کارک بنه تنی لیکولین وانک بنه لیکولینک لبا مثلا دکه به خزمت جواکا کرد و همو جواکین دن یعنی هایی لبا کور و جلاتی سوریه مشکله نینه پرسکره که دوی آلی ده چه نابه یعنی حتی ناوند و یعنی کسی که ناوند بریفه دبن از باورم یعنی وی تا آستنگ چه نبن دریه ناوند دوی جبو خورد کرنا ناوند دی بر همان دا بر همین زانستی بر همین که جواکه دی آلی هشمندی دا خورد بکه دوی آلی دا جبو ما جیه کف خاشیه جی یعنی مرا کانه وی بیجه یعنی لی اما جار جار نه جی وقت مگود تدی د یعنی د مجار مدا وقت جواکو گشتی روزلات ناوین جی وسای یعنی نه تنه کرد گشتی روزلات ناوین وسای د بکی نه که اب پرسکری که نه اب روشن جواک تدا جیان ده که تأثیر ده که یعنی تأثیر یعنی ام وقت ام جی هندوری دنا وی جواکی دا کار دکن خبا دکن لیکولین دکن دنفسینن ادوی درباره دا جیانه هنگی ماسی درده که بند بلکیم آسته که تام خورد نگرده به لی ادوی واری دا هن اوین مهنه یعنی او تا آسته اینکی جی چه نکریه چه یعنی بتایی بجی کسین جی در و دخوازن جی ناوند را کار بکن یعنی برای گلک سپاس آسته موزر و آسته تاها هنکی نورو که کنگراوی دوی ناس بکن یعنی و چه انجام شی گرت و چه دا پیش من کش مرا زلال بکن یعنی د وقت ما گفت دوی دم د کنگر چکرن یعنی چی کم جوین یکش با عفرینه بود یکی عفرینه بود 2018 2019 یا داعش بود نه بریز بحثا چاوا بو بویر چلو بود لی از خازم تشکی بیشم که داعش هبونا داعش دروشلاتا نوین دب تایبت و دو دنیای بگشتی ده صد سالا بیست و یکی ده یعنی پروبلیما هری مزن بو دو دنیای ده تشکی هری نو کد دنیای ده یعنی بشتی وقت بیجه قاعده و ما قاعده و افغانستان تک چون هبونا داعش و باندورا وینا یک دو دو کریارن کل سر عرده کرن اوهانه هشت که دنیا همه سر نکی بسکنه یعنی نه تشتک قط نه هسانه کو کسن یعنی جو گروپ نی چکدار جنش که به هرن بازار کی وقت موسیله دیخن بند دستی خوده او لشکری عراقی به همه قوتا خو بر روادن یعنی بازار رقاب ببن یعنی او داخل یعنی دولت که بکن دولت اسلامی اوه هانه یعنی وقت بویر تشتک مزن بول دنیا یا دی مثلا دی کو ام بخواب که وقت بیشه یعنی بمفگری دایی بو مثلا جبر شر وانا یکمین دا روکش روژه ده برای خدا نمتنه یعنی دگوتن کرد الملاحی ده بعربی دگوتن ملاحی ده یعنی ایکو امدیاب خوده نایی اوه هنه جی طبعا هن دولت هنه اونا وقت بیشه خوین ددان وانا یعنی لوجستیک ددان وانا سلاح ددان وانا و پرورده دکرن برای کاری ددان وانا و پشتگری دکرن یعنی مبدها هک از نخوازم بیشم صدا مبخوا یعنی وکروج نموان و دمکه مهفه وین بوانار چید کرد همه دریا ترکی راد
نتني دريا تركيا دهاتن تركيا شون عنتابة لعنتابة بيروين واهبون يعني حتى فيزيت كارتي واهبون إنه بيروا ما أبي تليفونا ما أبي جبتي كليهم كارن ولا ما بيشتغلن يعني رنجك فرميت كرين يعني فما شر نتني دماغو شر دست بكر دجي رجاي كردستان نخاسم دماغو شر كوباني دست بكر مثلا نتني داعش بو يعني داعش والي كرين ويبو براستي علي كري هري مزنجي دولة تركو باش أفكرة هاني شوا دركت كي تغذية كر كي أف هم منين جي ديرو كره وجه نقاشات يقوشيبون فبيشتي رخام دنا داعش ونخاسم يا قول باغوزي ووقت بيجي لسر دستي كردا وكسين بوار يعني كسين بكردار وك عرب وك سريان وك وانا واجب حتى راداك وقت بيجي تخسيري نكر يعني دبي شري هانيد داعش رخيا باش برسك هبو بشتي وقت بيجي تيك شونا داعش يا لشكري افكري هاني هين خطراوي هي يانتني مديدكو نتني وك فكر خطراوينا حتى هبونا وازن داوي نبوي يعني وقت بيجي مشنين كو رازاي يعني تشجر بيجن شانين كو رازاي يعني حتى رجعير بحزارة هنا اف كونغرا هاني دما مالدار خست ما خست ام جنوفر في فكري كريارين عسكري اي اليجر بلا بونا وينا چاره سریا کو تو جواکش داعش خلاص که جواکن هنب 4 سال بندستی واد مان زاروکن ما وینین وانا دیتن رادشتن سری انسانا سری بری اف زاروک اف جن اف کزا و نفسیا وانا پسیکولوجیا و چاوا ابا ابنا و کوم جوینا هانی کاریبو کو ام وک نوندا روجاوا یلی کنین استراتیجیک ما گلک دعوات شاندن کسین پاسپور راستی ام بخوشی مات ما ایمان کو همه کس هات هر کسی کو مجوار شاند کسی کو براستی سپور کار کرنه لسر فکر داعش سر هبونا داعش سر وینا هم جه اروپی هبون امریکی هبون جه دولتین عربه هبون مصر بو عراق بو جه باشوری کردستان هبون جه باکر هبون یعنی جه رجلات هبون براستی وقتی ادمت گوت کنگره کناب نتوی کناب نتوی چه بو انجامین کو ویناستاندن همه گهان خناعت که کو اف فکره هانه نما یا ویدمیه یعنی تی پیش روژا وینات تنه لی کاره پیش روژا ما بداوی بکن و ما بأخرینه و بش خواهد مسئله ویناز نخوازم هجات تک بیده شو علیه جنه و چاوات فکرین جو علیه نزانم چه دو همه دبن وقت بیش من پرده دیانه تیده يعني ام بيشن امكان انجام كيش بيكم جبيناوي امازن يعني دوي دمي ده انجام اقوات خوصهم كيش ده استيوي بيقو ما ناري يعني ما داخل يعني كرنو خلقيش ابنا مسلا فيم كركو كردا الوي ده كي دبن خطر كي دبون يعني ام كرد دبن خطر كي دبون وكسي كو يعني داعش چبو داعش وك بيج ماريونيتك بو يعني هنكا او دلبطان يعني خطر جاليه مزن هي يعني داعشيه مزن مداخو يعني كرنكيه داعشي معلمه داعش ما مستي داعش اكيبو يعني وك دولت وك سيستم وك تشاوا درنكي سيستماتيك علي ويت كرن ياك دو مداخو يعني كرنجي جملات كل ملتك زنديه ملتك هبونا هو كارب فاريز دماكو کمپلو لکیم ببین دما کو شر دجی ویناج ها ویردوری چار اطرافا وقت بیجه بهن فریک تیکه ویده یعنی نافبرک تیکه ویده یعنی کرد کارن خوبیک بینن کرد نه هندکن نه پچوکن نه پحوجتن گو خلق دستی ما بگرن و ما بگارینن ایراده و بسیار ایراده گلی ما هات خو یعنی کرن جاره یکمین دی دیروکا رجلاتا ناوین دی مثلا جنا کرد یعنی جنا کرد دی جبهاتا دی دبج علیه سویل بردن یعنی دی علیه لشکری دی علیه عسکری دی علیه بو میناک کل دنیای براستی یعنی از جار که هم تونس بون یعنی هچه کم دید دی گوت جنو کوبانی چلوت کرن کان جبان بحث بک یعنی ببو وک میثوس وک استوراکی یعنی براستی هم بری بری ما مستقل اکسپاس نها کاجی کلیپ که ایمی پبرلی تماشه بکن و بگرن جوا بله بینرین هجا نها که امو بدوسیا کلیپ رنه کلیپ آمجی سران یا دو آورانه یا کما ملیو به زمان کاتالانی هاتی سران لی به زمان انگلیزی کردیجی هاتی ورگراندن موسیقی
مستمنزر هدي هدي بر دعوة برنامج خوشي درن يعني برسك مال برد مينة يعني مناسب كن تشاو هن مجاري خواه هل دبجيرن يعني چه مجاري سرك ايغو بيوستيا بواه هي يعني مچرن كيوان مجارنا هل دبجيرن اره نهاد في درباره دا يعني وك مجار بده سر كار كرن وهل بجارتن او مجاران انها تدید وقت دست به که مقاله کردی مگو هر بشک ما بشه لیکولینه
باشه آنالیز ماسه این وی هنه هره اب ماسه شوپینه رنجید عینی وقته دا کسی لطه دا کار دا که دو شوپینه نا وک مجارا باشه آنالیز هم بگرنده است وک میناک باشه آنالیز دوی درباره دا چاوه دا که لگوری شوپانده نوان و بویرین دا قومن و لگوری پسپارتی اوی کسایتی او دنره گو چخواست اف بویر و باندور بگی یعنی باندور بکه ای یعنی وکی دبین نینی به و ارینی به لسر وکی دبین ریوه بریا خواستر لسر با کروجلاتی سوریه چل آلی لشکری ده بجد آلی سیاسی ده به وک میناک مثلا مرا بیجه که او بالافرین ترکیه که جاره دربازی هرما کوبانی دبن و تو باران دکه اره. کسایه تا هدف دگره مثلا ام بین مجارک ویرنگی لسر تی یعنی رونشتن رونشتن چه ده بش بو وی مجاره نیقاز چه ده به وی چه ببه یعنی سدم چه بو چه ما پیک هات وی چه ببه وی چه خواست تأثیر وی دمدریجی هبه تنه به ویرنگی مجاره یعنی انالیز به ویرنگی هلده بجاره دعالی سیاسی داشی بویرنگیه دعالی لشکری داشی بویرنگیه دهن مجاره اینکو آبوری داشی بویرنگیه یعنی تشتی گو نه دقاومه و نه هر تشت تشتی نه یکو بنگه هکوی بره هی خلک اینویش بویه را بره هی پیوا گره یعنی گردانه که هی دیگهینه وی بویه را نه لسر بویرنگی تی انالیز کرن یعنی جاره جی مثلا دعالی مثلا لیکولین اوه انالیز ما گود لیکولین در مجاره دموی لیکولینی که چه بکن نیخواش شوا چه دبن او جی عینی ماسنه لگوری یعنی بچاوه لگرین وان کسی کو لگره دای او دبینه کو یعنی جبو ما جبو عالی سیاسی لشکری اولهی آبوری یعنی پرسکره که اینکو هری یعنی بربچاو هری کو روزانه یه پرسکره که اینکو وی خطری بینه لگوری وی هلد بجرن و دست به چاوکانی ها دکن کم کرن ها چاوکانی و برای باز زانستی دست به نویساندن دکن یعنی به وی رنگی ها که کاری کو دما هلد بجرن بله گلکس باز ما مستطا هم گلو بشی وین آوین دیل هن هرم اندن هنن گاستی بش دو بش هبون جیره بشک جی لعفرین بو پشتی هاد داگر کرن عفرین طبعا او بش سکینی ناکا بشک مل حسچا ما آبا کربو یا حسچا جینا هن نقاش سر هبونو تنبونا اینا ام دکن جبر ام بیتر ام توازن وقت دوی گرانی بردن جی کش بو کن کار بن گش جی کی کار بکن ام بلا ولان نبن لی ام دیسا جی تو کرن گو درفت و امکانیات ما چه بون ام بشنا جینا دی وکن لی مخست از هنکی سر پرسا مجارا بکن مجارین کو ام دهل بجیرن چاوا یعنی پیشیل لبا ما نها ده نوان دامه ده ارمان جی مده روژاوای کردستان هایی یک دو کردستان بگشتی سی روژالات آنوین چار دنیا نوانه تاوی یعنی مجارین گردائی و هر چار خالا جمره پیویست پیشی چتی گردائی روژاوای کردستان دو کردستان بگشتی هر چار هر سی پرچیندی سی روژالات آنوین چار دنیا یعنی ام بوی شکلی نزیکی بویر دبن ام مثلا ام بجن د بویر هنه یک نونتوی یک روجاوین از پیشی یارو جواب اره یک کردستانی یک روجاوی دیس از یارو جواب یا یعنی جان بجن یک کردستانی یک روجلات انوین از یک کردستانی بب اولو وک جان ها از دیس از دوباره نخوازم بکم مجارن ایجا گو گریدای چارنوسا گلیما چقاس نزیکی ونا به چقاس ام بنرن کو درفت هي ام شروع بکن ام وید هل بشیر اره ده بده ما مسته یعنی ام بیشن گوری مجاری و تکلیه و بنابندین در دورا ورهنن هنش بلی نابند در رو جاوا
هنه تکلیه ما هنه بشک مجی هایی ده نوان دیده بشه تکلیه یعنی گریدانه تکلیه هم به نوان دار هنه و هنجی به اشخاص هار هنه یعنی اشخاص هنه مثلا وک شیورمند هنه البامه بلکی نگه لکن یک دو سه کن یعنی هم جاره پس ناجوات کن هم تش ناجوات خوازن جمر بنیسینن جبر او یک جه باوریان بده یک جه سرکفتنا کارین نوان داجی نتنه مثلا ديمقراطيه بلكي مقلكي سر تركيز كرجرا برسيف جديد اللي تشقاستي كليبه بن تشقاشي ورمن ديناها بن بوردكم و انجامين وينا وبرهمين كودرخيني وبيتر سركفتي بن وناجح يعني بيجن هاولدن مثلا بروجاك هبش دنا برا وحردو مثلا نافند روشابا ونافند قدن فبركار كي درخينن بيش ما نعلم ما تنا دماكو ام بنرن اف پروژه هانی ده ارمانجی مدنه ده مقدوجه ده پلانا خطه مده ده سیاستا ناوانده مده یه اما کارن به هر کسی را آلی کاری بن یعنی جم کارن هر کسی به مر آلی کار به یعنی مثلا مرکز دراسات استراتیجی المصر هیه ممکنن ها امپیر کار کی بکن لبیروت مرکزک هیه مرکز دراسات العربیه جور بجن ممكن انها ام بروجاك بهفره يعني ام وك ميفان بشدار ببن يعني اف مساله هن نكو ام يعني نجي برسيم حتى تكلي هن وما حاضرين بروجي ام تكن جاري اري يعني ام دعوا برنامج ام بيجن جداهي كيدنا برا نابن دارو شافاد ان جداهي ام بيجن تايبت منديك فينا فندي قالوا هي ايش برنامج دندن ان هريمي ما يعني هريمي هريمين ما هريمين درفة جهاني يعني طيبة من ديا ما أم كردينة هري وقت ناس نامه يعني تبليكو أم شروفة هر مجارات كن نتنى كرديت كن لأم جي دست بيت كن يك ددو وقت إمكانيات أم فقيرا هم إمكانيات مادي هم إمكانيات يعني كوادرين ما إيكو كل باما كاردكن ام بحوجنا بحوجي كسين بسبورن ام بحوجي كسين جو مقدجه تخدي تجربك دوي كاري بخدي كربن يعني دي علي استراتيجيك ده دوي علي هنا كيماسيه مهنه بلكي مشكله ناخذ ناخذ بجم كيماسيه لهن برسكريك مهنه مستم مش خمت برتديكين داويا برنامج هيك قلت انك وهبه متماشانا الوجه دارن ولا سركفنيش كاري ورجيت خازم وزي دارم كو ام تفسر كفتي بن قال ما بري هر كسي سر كفتي بن ديلكس باس ما مستمن زير قلت لك ده داويه هو وجبو برنامج و حمود تماشوان و كسينكو ام تماشا كرنا ديلكس باس ديلك بخير بديت برتجيم ديكين داويه برنامج سباس يا وكن ما مستطاها خليل ما مستمن زير محمد اندامي نرلسي بلي تماشوارين هجا برتجي ام ديكيشن داويه برنامج اخا هیوی دارن که دمه که خوش بمره در باس کربه حتی خلک اکنو و مجاره کدن هم بمیننه و خیر و خوشیده مجاره کدن دوباره روش باش